پتہ ہے کہ سیاخ نے مقام پر اک مندر سی ہے۔ راستے چ ہی جائی رہے ہیں اساں، مندر نہیں جانا۔ ماڑے دوستو، اتھا اچھی تے پتہ لگا ہے کہ مندر جیڑا ہے، او ادھا تاں اندر ہے پانیاں نے، تے ادھا باہر ہے۔ کیا آخنے، کشتی لاں پھر تکا اے جولاں یا رہنی دیاں؟ رہن دیو جی۔ کیاں؟ حالات ماڑے اس۔ پھر عوام اساں مندر کسا دساں؟ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش طرح ایمان چ ہوسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں اک نئی ویڈیو گھنی تے۔ اج میں موجود ہاں تحصیل ڈڈیال نا علاقہ سیاخ۔ تے جیڑے علاقے موجود ہاں، تساں تکی سکنے پچھے ہے منگلا ڈیم۔ تے اس ویلے میں منگلا ڈیم نے بالکل ہی کنارے پر موجود ہاں۔ جیسا کہ تساں کی پتہ ہے کہ ڈڈیال آزاد کشمیر نا تے بلکہ میرپور نا اک تاریخی مقام ہے۔ تے کافی تاریخی جگہ سن جیڑیاں او منگلا ڈیم نی نذر ہوئی چکیاں سن۔ تے تساں اے وی پتہ ہے کافی عرصے سوں جیڑا منگلا ڈیم اوپر اس اوپر جائی رہیا۔ تے پچھلے دناں چ منگلا ڈیم لتھا سی کافی 10 سالاں سوں بعد کہ 12 سالاں سوں بعد۔ تے منگلا ڈیم جیڑی تاریخی مقام سن نا، او ہے نکلتے باہر۔ تے اساں کی جیڑا سب سوں پہلو تاریخی مقام جیڑا نظر اچھنا سی، او سیاخ نے مقام سی۔ اور اساں کی اے پتہ ہے کہ جسلے پاکستان بنتا سی ہے، تاں پاکستان سوں پہلو مسلمان اور ہندو اور سکھ جیڑا نا، اکے جگہ رہنے سن سارے۔ تاں اتھا پھر ساریاں نی اپنی اپنی عبادتاں گاہ وی ہے سن۔ تاں اج اساں کی جلساں اتھا سنتا ہے کہ سیاخ نے مقام پر اک مندر سی ہے، اس اساں کی وزٹ چیک کراساں، سنتا ہے کہ باہر نکلتا ہے۔ ہن اس جگہ پر جاساں تاں پتہ لگسی ہے کہ مندر پانیاں نے اندر ہے یا باہر ہے۔ راستے چ ہی جائی رہے ہیں اساں، مندر نہیں جانا، تاں تساں تکی سکنے ہو راستے وچ تساں کی نظر آئی رہیاں سن گائیاں۔ اے اتھا کھلیاں ہوئیاں، چرا شرا کری رہیاں، تاں اگے تساں تکو ہے منگلا ڈیم۔ ماڑے دوستو، اتھا اچھی تے پتہ لگا ہے کہ مندر جیڑا ہے، او ادھا تاں اندر ہے پانیاں نے، تے ادھا باہر ہے۔ کیونکہ ہن پانی جیڑا ہے، او چڑھنا پیا، اساں کی پتہ لگا ہے لیٹ۔ اساں کم سے کم اگر 2 سوں 3 دیہاڑے اتھا اچھنے ساں پہلوں، تاں اساں کی اے مندر پورا باہر نظر اچھا، تساں کی اساں اس طرح پورا وزٹ چیک کراواں۔ تاں ہن اساں ایہہ سوچنے آں کہ کول جاں یا نہ جاں۔ تاں اساں آخنے ہن جے آئے جے آئے آں، تاں تساں وی چلو اس طرح دیدار کرائی اوڑنے آں کولوں، کیونکہ ہن اگے اگے تاں موقع لگسی یا نہ لگسی ہے کہ راج صاحب، اج ہمت کرو، ہمت کرو۔ ہمت کراں؟ ہمت کرو۔ ہن تاں کول پہنچی ہے، ہن اساں تاں ہمت کرساں، اساں ہن جان تاں دینے نا اسی۔ عثمان بھائی، کیا بانے ہو؟ کتنا ٹائم لگسی ہے اگے؟ بس 2-3 منٹ لگی جاسن راج صاحب، آئی جاؤ۔ بلے بلے۔ 2-3 منٹ لگسن؟ ہاں، بالکل جی۔ اوہ تساں ویسے لگنا ہوسی، 2-3 منٹ نہیں لگن گے، زیادہ ہی لگسن۔ پہنچی جاساں، ہاں، 2-3 منٹ دا سفر ہے۔ میں تاں آخنا زیادہ ہی لگسن، کیونکہ فاصلہ اس طرح دسنا ہونا ہے اکثر، ہونا بڑا دور ہے یہ کم۔ ہاں، چلو، اللہ خیر کرے۔ اس مندرا نا کیا ناں آ؟ ہن مندر، ہن پرانے بٹکے ٹری گئے تے ہن انہاں کولوں پچھاں تے۔ چلو، اساں اس نا ناں دینے آں سیاخ مندر، کیونکہ سیاخ نے مقام پر واقع ہے۔ ماڑے دوستو، آخر کار اساں پہنچی آئے آں مندر نے بالکل ہی قریب۔ تے اے اس ویلے تساں اگر تکو یار، پانیاں نے اندر ہے۔ تے اساں اس مندر کے گئے، اساں اتھوں تکیا سی اپروں، تے بالکل ہی نکا جیا دسنا سی، کلی نہیں ہونی ہے، کلا ٹھوکیا ہونا، کوئی چیز ہونی ہے، اس طرح نظر اچھنا سی۔ کول آئے اساں، یہ کافی بڑا نظر اچھنا ہے۔ اگر منگلا ڈیم تساں تکو پانی اس نا، تے یہ پانی اس ویلے چڑھی رہیا ہے۔ اے بانے کے اگے اگر تساں 2-3 دن پہلے اچھنے سو، اے مندر باہر سی، تے اس ویلے کافی اندر آئی چکیا ہے، اک دو باڑیاں اندر آئی چکے ہیں۔ تے اگر اساں باہر ہونا سی، تاں اساں اس طرح تساں کی اندرونی وزٹ وی چیک کراساں۔ باقی تساں کی بایا سی پہلے کہ اس طرح کوئی ناں نہیں پتہ ہے۔ اگر کسے دوست کی پتہ ہے ناں، اس کمنٹس وغیرہ کی دسی اوڑیا ہے کہ تاکہ جس بندے کی نہیں پتہ ہے، اس کی بھی پتہ لگی جائے کہ تساں کی سادہ نال کہ اس طرح ناں کیا ہے۔ تے اے مندر جیڑا ہے، اے ہن تساں پتہ ہی ہے کہ پاکستان کی بنتیاں کی تقریباً 70 سوں 75 سال ہوئی گئے۔ 75۔ تے اس تو پہلو نہ کہتا کتنے عرصے نال پہلو بنتا ہویا، کوئی پتہ نہیں ہے۔ تے اس ویلے اتھا ہندو رہنے سن، تے انہاں نے دور چ بنتا سی، کیونکہ انہاں نی عبادت گاہیاں، تے اس ویلے یہ بنتا سی ہے۔ تے اے ہن اس ویلے جا محفوظ ہے۔ تے کوئی پتہ نہیں کہڑے ویلے اے ختم ہوئی جاسی ہے، کیونکہ منگلا ڈیم نے اندر ہے، کوئی چیز اسے ویلے ہی محفوظ رہنی ہے جسے اس نی کوئی دیکھ بھال کیتی جائے۔ تے ہن اس نی دیکھ بھال تے کونی ہے، تے پھر ظاہر ہے کوئی ٹائم گزرسی ہے، مندر بھی نہیں رہ گیا، جسے اج اساں اور اتھا آئے تکو جی، مندر ہے سی تے اتھا اساں آئے ہاں۔ راج صاحب، تے اجے تک قائم دائم کس طرح؟ تے کوئی اس ٹائم جیڑے کاریگر سے کیسا مٹی تے یہ جی، سیمنٹ۔ صحیح فرمائی رہے کہ اس ویلے جیڑے کاریگر ہونے سن، او اچھا کم ہونا سی اس ویلے۔ اج کل اس طرح کاریگر بھی کون رہے، تے کم بھی کون رہیا، مٹیریل بھی کون رہیا۔ بالکل۔ اس ویلے واری جیڑا ہونا سی نا کم، بالکل ہی چھوٹیاں چھوٹیاں اٹاں ہونا سی۔ اگر تساں اتھا تک اسی کی جیڑیاں اٹاں لگیاں نا، بالکل چھوٹیاں چھوٹیاں لگیاں کہ باقی اساں جیڑی اتھا چیک کیتا ہے، کل بھی مسجد بھی چیک کیتی ہے، اس تو بعد جیڑا ہجیرہ والا مندر چیک کیتا، اس وچ جیڑیاں اٹاں لگیاں سن، او بالکل چھوٹیاں چھوٹیاں لگیاں سن، ٹیلی نما، بالکل چھوٹے چھوٹے پیس۔ اگر اس نے اندر تساں چیک کرو تاں اج کل اساں لانے آں، بجری لانے آں، سیمنٹ لانے آں، اس تو بعد ریت لانے آں، پھر اس طرح مٹیریل نہیں بننا، مضبوطی نہیں بننی۔ اگر انہاں نے اندر تساں جاؤ چیک کرو ہے، تاں اس طرح مٹیریل بھی کوئی نظر اچھنا، پھر بھی مضبوطی کافی ہے۔ تاں باقی تساں کی نال چیک کراساں، اور بھی اس نے اگر کوشش کرساں، اگر اس مندر نے جتنا قریب جائی سکاں ساں، جاں اساں چیک کرانا اس نے قریب سوں منظر۔ جی ماڑے دوستو، تساں کی نظر آئی رہیا ہوسی ہے سیاخ مندر۔ اے اس ویلے پورا ہی باہر ہے، کچھ حصہ اس نا اندر ہے پانیاں نے اندر۔ باقی تساں اگر سائیڈ پر تکو تساں کی نظر آئی رہی ہوسی ہے خشکی۔ اے خشکی بھی اس ویلے بالکل ہی گلی ہے، کیونکہ پانی اس ویلے اس نے چڑھنا پیا، اس بعد تساں کی نظر اچھنے ہوسن پرندے وغیرہ وی اس نے مندر نے اوپر بیٹھے ہوئے، کیونکہ نہیں پانیاں وچ ایہا خشکی نی چیز جیہڑی نظر آئی ہے نا، او ایہا نظر آئی ہے، اس تاں اتھا بیٹھے ہوئے۔ تے باقی تساں اگر پار تکو تساں کی جیہڑا علاقہ نظر اچھنا ہوسی، او ہے چکسواری، پنیام ہی آ، اسی تساں آکھی سکنے ہو کھنو۔ تے باقی تساں کی اے مندرے نال ہی اگے او نظر اچھنے ہوسن، ڈنڈے جے یا کیلے نظر اچھنے ہوسن۔ اے پرانے کھنجوراں نے بوٹے آخنے اتھا ہونے سن۔ تے اس ویلے جسلے منگلا ڈیم لگا سی نا، اے بوٹے اتھے ہی رہی گئے سن۔ تے اے اجا وی اتھا قائم و دائم ہے۔ تے باقی تساں اگر اتھوں ادھر پھرو تے تساں کی اگے نظر اچھنے ہوسن پرندے، وائٹ اور کالے۔ کالے تے ہوئی گئے کاں، تے چٹے ہوئی گئے بگلے۔ تے اسے نال تساں کی کشتی وی نظر اچھنی ہوسی۔ اساں مندر نے اندر جانے نی پوری کوشش کیتی ہے، اتھا تے اساں نہ جائی سکے کیونکہ پانی کافی ہے۔ تے اساں اگر جانا تے پورے اتھا کھبی جاساں۔ باقی تساں تکو ہے پانی اپر اچھنا جا، سجی جی نظر جا اچھنی سی، اتھا وی پانی ہے۔ تے باقی ہن اساں نظر آئی ہے کشتی، ہن کشتی بہی تے ٹرائی کرنے آں مندر پر جانے نی۔ تے اساں جائے شاید صحیح تے آئے آں، اے نہ اساں گھبرائے نہ کہ پوری جائے شاید صحیح ہے۔ چوپے شوپے اسی، چوپے شوپے آخنے والے، کیا آخنے، او چیزاں ہے ہی آں۔ تے رسی شسی بدھی ہوئی ہے بیڑی نال۔ باقی ہن جلساں اس نے اندر ہی، تے تساں کی جلساں مندر نے کول، کیونکہ اندر تے ہن جانے جو ہے کونی، کول ہی جلساں۔ باقی اتھا کھنجوراں نے جیہڑے بائے سن بوٹے شوٹے، تے انہاں کے کول جلساں، او وی چیک کراساں۔ تے بیڑی اپر بیساں اساں۔ تے اللہ خیر ہی کرے۔ اے وی ساڑا مالے انتظار کرنیاں سن۔ اساں جی بہی گئے جی بیڑی پر۔ واہ جی واہ۔ عثمان بھائی کول آئی جاسو۔ آ گئے جناب، بالکل کول آ گئے۔ اے اساں چوپے، کیا سی چوپے آخنے؟ چپو جی، چپو۔ چپو، چپو وی چپو بھائی۔ اساں لبھی گئے۔ چپو بھائی۔ اساں تک، اساں انہاں بڑی سیکیورٹی کیتی، پرانی یاد ہے۔ رکھیا کہ نسی نہ جان، پرانی یاد ہے۔ لئی نہ جان۔ ہاں، پرانیاں یاداں یا لوک اس ویلے جے چیزاں ترٹیاں سن نا، او دھاگیاں شاگیاں بنی گئے۔ کئی تاں چیزاں ایسیاں ہی جے لوک ناریاں بنی گئے۔ ہاں، بالکل۔ سمجھو، نارا ہی سمجھی گئے۔ نارا سمجھی گئے، ہاں۔ دوا چوپو ہے دا ہے۔ ہاں، بالکل۔ تے اساں اتھا اچھنے ہونے آں اکثر۔ تساں تکی سکنے ہو، وچ پیا ہوا جال۔ جال جی۔ تے مچھیاں پوڑنے سے اچھنے آں۔ ہاں۔ وہ نا اساں مچھیاں منگی گئے، ساڑے بھرا اچھنے اتھا مچھیاں پوڑنے۔ بالکل۔ کل لکھیا ہوا ہے، ساڑے کوئی مچھیاں جی پوڑیاں نے بھیجی دے۔ بھیجی دے۔ باقی ڈوریاں شوریاں وی پیاں آں۔ بالکل۔ تے ہن کوشش کرنے اسی دھکا شکا لانے آں، پانیاں نے اندر کھڑنے آں۔ تے بٹے شٹے وی پے، کدے کدوں نی بند ہے نا، پانیاں وچ کھڑنا تے پانی اپر آیا ہوا ہے۔ تے اساں راہ اتھا ہی۔ کچھ نہ کچھ تو تے عثمان بھائی کیا آخنے، کشتی لاں پھر دھکا یا جولاں یا رہنی دیاں؟ رہن دیو جی۔ کیاں؟ لات ماڑے اس۔ پھر عوام اساں مندر کسا دساں؟ باہروں ہی دسی ہونا تے۔ دوروں ہی دساں؟ دوروں ہی ہے۔ رسک نہ گھننا۔ رسک نہیں گھننا چاہیے نا۔ اے گل تساں صحیح ہے، ہاں۔ صحیح فرمائی رہے۔ کشتی وی اساں کی کون پتہ کیاں کس طرح ہے۔ تاں اساں کوئی چلانے نا کون پتہ ہے کہ چلنی کس طرح ہے۔ بالکل۔ تے پتہ ہے جے لوک جاچاں سینے تاں اور اکثر ڈھینے ہی ہے۔ بالکل۔ تے اے اساں جیڑا ڈھیاں پانیاں وچ ہی جائی تے ڈھیاں۔ بالکل۔ سمادھی اساں نی اتھے بنتی ہے سیاخ نے مقام پر۔ اے اساں ہن تکنے کہ ساڑا بھرا متا لبھی جا، او پار تے کشتی ہے، اتھا بڑا بیڑا ہے، انہاں تو اتھا او ہے کہ عوام ہے۔ تے اتھا ہن اساں نکی کشتی دے کے گفٹ کری گئے ساں کہ تساں اگر جانا ہویا تے مندرا تے کشتی گھنی جائے۔ ہن اساں ایہہ تکنے کہ کشتی چلانے والا لبھی جا، اساں جلاں۔ باقی اگر تساں تکو پار کھنجوراں نے بوٹے ڈنڈے سے نظر اچھنے ہوسن، اتھا وی اساں آنے پہنچی جاں تے حالات تے کون دسنے۔ تے اسا کھنجوراں نے بوٹے نال پار سا جو بڑا سہی گنجان آباد علاقہ نظر اچھنا ہوسی ہے۔ بالکل۔ اسی آخنے چکسواری آزاد کشمیر، جسی اساں کہہ آخی سکنے ہاں مانچسٹر۔ تساں کی نظر اچھنا ہوسی ہے کہ جا پھٹی وی ہے، کیا وجہ ہے؟ تے کون ہے؟ پٹو تے پٹن وی جانی ہے، کیا وجہ ہے؟ اے بس فکراں بنی گئیاں نے جی۔ فکراں بنی گئیاں، ہاں۔ پانیاں نی وجہ سوں ہویا، کیا ہویا؟ کیا پانیاں نی وجہ سے جناب۔ میں پریشان ہاں، جا ساری نہیں پھٹی گئی ہے، کیا وجہ؟ کہ نہیں سردی گرمی ہوئی گئی سی تاں پھٹی گئی، ساری چمڑی پھٹی جانی ہے۔ ہاں، ڈیم ہے نا۔ سسٹم ہوئی گیا۔ باقی اساں کی اساں بڑی کوشش کیتی ہے کہ مندر نے قریب جولاں یا اندر جولاں، بالکل۔ تے پر اساں نہ کھڑی سکے۔ تے باقی ہونی یہی ہے کہ تساں کی اساں اجازت ہی، ہاں۔ اجازت اساں نہ کنے متا کوئی راہ چ اساں جلنے آں، کوئی اساں کی باوا لبھی جا، کوئی بھرا لبھی جا، کوئی چاچا لبھی جا، بالکل۔ کوئی ملاقات ہوئی جائے، کوئی اس مندر نی ہسٹری اساں کی بھائی کیونکہ اساں کی تے ہسٹری تے کون پتہ سی، اساں وی بجھی دا مندر نہیں تے آئی گئے کہ اتھا کوئی نہ کوئی لبھی جاسی۔ ہاں۔ پر اتھا آئے تے اساں کی کاں تے بگلے ہی لبھے، ہور کچھ لبھا ہی کونی ہے۔ چلو۔ باقی اساں تکنے آں راستے اساں کی چاچا تایا کوئی لبھی گیا تاں چلو ہے کہ اس مندرا نی ہسٹری جانساں۔ ساڑی تے تیاری ہوئی گئی ہے گھر آلی سائیڈ، تساں تکی سکنے ہو گائیاں وی اس ویلے گھر جیڑیاں، شام نا ٹائم ہے تے سارا سفر گھر آلی سائیڈ تے گائیاں نا سفر ساڑے نال ہی گھر آلی سائیڈ۔ جی ماڑے دوستو، تساں اج نی فوٹیج چیک کیتی ہے سیاخ مندر نی، تساں اس ویلے تکی سکنے ہو اساں بالکل سیاخ چوک تساں اسی آئی سکنے ہو۔ تے یونائیٹڈ بینک سیاخ، اتھوں جا بینک ہے، اتھوں اے بورڈ تساں نظر اچھنا، اتھوں اگر تساں جانا ہے مندر آلی سائیڈ، اے راستہ تے تساں اتھوں اے جائی سکنے ہو۔ تے باقی اساں کی اج اتھا اساں آخیا سی کہ اتھا نیچے جاساں کہ بندہ ملسی ہے، تے اساں کی ہسٹری دسی ہے اس مندر نی۔ تے اساں اس طرح کوئی بندہ ملیا کہ جب ملیا نا، او ساڑے نال شرمیلا سی ہے، ساڑے نال شریف سی ہے، ویڈیو نے سامنے اچھنا اس پسند نہیں کیتا۔ باقی او آنا مندر تساں جاؤ، تساں کوئی نہیں روکنا۔ تے باقی اساں مندر گئے ہاں تے کسا بھی نہیں روکیا۔ تے باقی اساں اتھا پھرے ترے وی ہیں تے کافی انجوائے وغیرہ کیتا ہے۔ اتھا کشتی وی سی ہے، اساں اسی وی کوشش کیتی ہے کہ کول مندر نے جاساں، چیک کراں، تے اساں نہ جائی سکے۔ تے ہن ایہہ اساں آخی سکنے آں کہ نیکسٹ ٹائم اساں ایسا ہے کہ پانی جسلے لہسی ہے، تے تساں کی اساں پھر ایک باری وزٹ چیک کراساں، اور بندہ اساں لوساں اس ویلے، تے پورا جیہا اس مندر نی ہسٹری دسے۔ تے باقی ہن اساں اس دعا نال اجازت کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے رہساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔